السلام عليڪم دوستو انتظار جون گهڙيون ٿي ويون توهان جي لاء ختم ۽ هڪڙي نئين ايپيسوڊ نئين قسط اچي وئي ڀوتار بندوق خان ۽ ماسي ملوڪان جي جي ها هن قسط ۾ ڇا ٿيندو توهان کي مختصر ٻڌايان ته هن قسط ۾ ڀوتار بندوق خان بدڪ کڻي ملوڪا کي ڏيڻ ايندو ۽ اها ڇا ٿيندو اچو ته اهو ڏسون. او اسان اڳي نه اهڙا هياسين، ملوڪا تنهنجي پيار ۾ پاڳل ٿي وياسين، اسان اڳي نه اهڙا هياسين، او تنهنجي پيار ۾ پا. ٿياسين. السلام عليڪم ملوڪا، ڇا حال اٿئي؟ پڇان خير هي ڏس تنهنجي لاء آندي. سوکڙي آندي اٿمائين. هي وري ڪاڏهون آيو ابي کي چوان مان توکان گهري ڇا ڪا سوکڙي گهري مانء ڇا جو منهنجي لاء آندي اٿئي مان سوکڙيون ڪاڏي ڪندم مان جي جان ڇڏ ڀيڻا مئا مورا مان کي نه کپي تنهنجي سوکڙي ڇو منهنجي پويان پيو آهين هرو ڀرو اچي ٻار ٻچا ڏسن ڪو وڏو ننڍو مون کي ڇا چوندو ٿورو سياڻو ٿي ٻيلي ريس ڀوتار بندوق کان نه ٿورو سياڻو ٿي. اڙي ملوڪا محبت ۾ ڪهڙو سياڻو ۽ ڪهڙو چريو، هي ٻانهون ٿو ٻڌائين. وٺ، ائين نه ڪر ٻيلي، وٺ هاڻي هي مان تنهنجي لاء ڪيڏو خفو ڪري الائي ڪاڏانهون گهرائي آ. مڙئي دوستن کي ست ستاء ڪري تنهنجي لاء مان سوکڙي آندي آ، پوء هاڻي توکي وٺڻي ته پوندي. آئون ڪونه ٿي وٺانء، مان ڪيئن وٺندم توکان ويسا، تون ڀوتار ٿورو سياڻو ٿي، مان سوکڙيون ڪاڏي ڪندم، ماڻهو ڇا چوندا، تون هروڀرو مون کي ڇو ائين تنگ ڪيو آ، کڻي اهڙي ڳالهه ته نه ڪر، هروڀرو اسان جا به ستل جذبا ٿو جاڳائين، ٻيلي ائين نه ڪر. ملوڪان، هيڏي محبت مون آندي آ، ائين نه ڪر ٻيلي، وٺڻي ته پوندئي، وري ڪاڏي اٿي وئينء؟ مان ڏيڻ آيو آهيان توکي سوکڙي، تون وري اٿي وئين، وڏي ڳالهه آ ملوڪان. اڙي هي ڪير آ بابا، بدڪ ڇو ٿو پرين بس، اڙي بابا ڇو ڇو يار، هي مان جي نشاني آ محبت جي، اڙي وٺ ڙي وٺ ڀيڻا، وٺ ڀيڻا وٺ، هي ڀوتارن کان به بدڪون ڦري ٿا وڃو ته ٻيو عوام سان توهان ڇا ڪندؤ يار. الله ڙي بدڪ به وئي ته ملوڪان به الائي ڪاڏي وئي. هاڻي مان ڇا ڪندم ويچارو ڪاڏي وڃان مان ڪاڏي وڃان. اڙي وٺ ڙي وٺ وٺ ڙي وٺ ڀوتار بندوق هون بند بدڪ ڦري ويو الائي ڪير وٺ ڙي وٺ نه ڇڏينداسين ان کي ان کي ناهي ڇڏڻو.